یار، اے ٹھڈی کھڑی ہے نا، سویر دی مست۔ ابو نے کوئی ݙتا سرپرائز گفٹ، تو گفٹ کیسا لڳا ساݙا؟ گفٹ بہت زور دا ہے۔ ماشاءاللہ، ایݙوں گݙی ساݙی چیک کرو، فارچونر۔ بھتریجا۔ جی چاچا۔ اڄ تیکوں نویں خوشخبری۔ آہا۔ تے تیرے واسطے گفٹ۔ نہ کر۔ صحیح ڳالھ ہے۔ حالانکہ چاچا توں بخار ݙے کے راضی کائنی میں۔ ٹھیک ہے خالہ، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اقبال چشتی زور لا، زور لا، زور لا۔ اے ول اچھا نکلدا پئے، نکلدا۔ اے کھڑیاں نکلدے پچھاں۔ چل۔ زور لا بالو، زور لا، زور لا۔ زور لائیا۔ اوئے بالا پچھاں نکلدے اوئے۔ اوئے پچھاں نکلدے، پٹھی تے نہیں پھیری پیا۔ نہ، ٹھیک ہے۔ السلام علیکم، میں سی ملک رضوان، تے امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ ویور، اساں کڈھیندے پئے ہیں سیویاں۔ کیڑیاں؟ عید والے میں ہک ولاگ ݙسایا ہا، لیکن کہ اڄ اساں سیریس کڈھیندے پئے ہیں۔ اوئے انہاں کوں ہلا نہ یار، ہلا نہ، میں اوکھے اڳے وٹی بیٹھے۔ اقبال چشتی تے میں اڄ بݨیندے پئے ہیں عید گھر دے وچ۔ کیویں بݨیندے پئے ہیں؟ ادھیاں تھوڑے جے نا بݨائی کھڑے ݙٹھے میں۔ اے سیویاں کیڑا کیڑا ڄاݨدا ہے؟ کمنٹ کر کے ݙسائے کیڑے کیڑے تساں اپݨے گھر وٹیندے ہوندے ہو۔ تاں اے ساݙے کنے دیہاتی نظام ایویں پیا، مطلب ہتھ والی گھوڑیاں نال وٹیاں ہوئیاں نا۔ ویسے تساں جیڑھیاں کھاندے ہو تاں او تاں بازاری ہوئیاں پیاں۔ تاں اقبال چنوٹی۔ 24 گھنٹے کاروبار ہے، کیونکہ میں وٹ کے وچیندا ہوندا۔ توں لڳدے سیویاں والا ہے۔ میں سیویاں والا۔ نہیں، نہیں، اے ویور ایویں مذاق لڳا بیٹھے۔ ہاں۔ اے 4 ݙینہہ لڳسن سکدے۔ 4 ݙینہہ سکدے لڳسن؟ اے تاں کتنی دیر لڳسن بھابھی؟ اچھا، ہݨے سک ویسن۔ مطلب دستی کھاسوں صحیح؟ جی، جی۔ واہ، واہ، ٹھیک ہے۔ ویور دستی تاں کھا کے ݙکھینے۔ زور لا چشتی، زور لا۔ میکوں لڳدا ایویں انہاں سیواں توں بعد تیکوں نیوݨا اے تے ہاسپٹل پوسی انہاں سیواں توں بعد۔ ویور اے جیڑھا کم ہے، سب توں مشکل کم ہے، پتہ کیویں؟ نہیں پوندی بندے دی ٻانہہ ایویں کھڑ ویندی۔ میں ہک لچھا کڈھوائے وے با، میں آکھیا با، میݙا آخری تے پہلا لچھا ایہو ہوئے پیا۔ تے ایݙوں تے جیڑھا تازہ تازہ آٹا امی ہوݨی لویندے آندن، ٹھیک ہے۔ اساں اݙوں جیڑھا ہے پہلاں دستی ݙتی سی آندے تے اݙوں مطلب ہے کہ اساں سیواں بݨیندے آنے ہیں۔ تاں جیں جیں ویور کھاوݨے ہن تاں او بالکل ہی ساݙے کنے نہ آسو۔ میں ہݨ ویور اتھاں کیمرہ لا کے اساں کیمرے تے ݙیکھو اساں سپیڈ وٹیندے کیویں ہیں۔ فائنلی ویور، سویر دی محنت کرݨ توں بعد اساں جیڑھے نا سیویاں وٹ کے جیڑھا تہاکوں ݙکھایا نا۔ اے ہی وے پئی، ہک اساں اے چار پئی وٹی ہے، ہک اے۔ لیکن اے کہ انہاں کوں ہݨ اساں حالی کھا نہیں سڳدے، کیونکہ اے تقریباً سورج دی دھپ ہی انہاں کوں ݙو ݙیہاڑ لڳسی، اوں بعد فل جیڑھا نا تیار ونڄ تھیسن، یا گھنٹے دے وچ دھپ چنڳی لڳی نا۔ کہ اڄ کل ویسے تہاکوں پتہ ہے ہن پیا سردیاں، اس وجہ توں دھپ اے تھوڑی گھٹ لڳدی نا۔ اگر فل گرمیاں کوں بندہ وٹے تاں بعد گھنٹے دے وچ ریڈی تھی ویندے، بندہ مطلب کھا سڳدے۔ تہاکوں پتہ ہے میں گݙی دی کروایا ہمی، تھوڑا مروایا ہم گݙی دے ڈیزل۔ تے انہاں آکھیا بھئی جان کوں زیادہ توں زیادہ کھڑا سڳدے ہو نا، ڈیزل مار کے تے ہک ݙیہاڑ کھڑا سڳدے ہو، تے زنگ جیڑھا نا او لہہ ویسی۔ اوں بعد ایکوں دھووݨا ہے تساں۔ تساں ایکوں دھونے ہیں کیونکہ اے نہ ہووے زنگ زیادہ نہ نپڑ ونڄے۔ بھلا اوں بعد ڈیزل مطلب ہے کہ چمک ہی نہ ختم کر ونڄے۔ ایں کولوں اڄ دی گݙی دی کر سروس۔ اے ݙیکھو ویور حالت ݙٹھی وے۔ اے دی چو ماڈی گارڈن اتے مٹی ساری گݙی دی میں لش پش جیڑھی ہے نا گݙی دی خراب تھئی کھڑی ہے۔ جیڑھی بھائی فارچونر واسطے او کر رہے ہیں نا شیمپو چاہے، اڄ او چوری چاہنے چاہ کے اپݨی گݙی دھونے ہیں۔ بھائی ڳالھ پہ جیڑھا بھائی جن کون آہدے اساں دھوتی، اساں دھوتی کائنی، چوری چاہنے بھائی دی۔ او ٻہوں اچھے والی شیمپو ہے، مطلب ہے کہ انہاں گݙی دی چمک آ ویندی ہے۔ تے بھائی دی جیڑھا سامان ہوندا نا فارچونر دا، او اتلے چبارے دے اتے رکھدا ہوندے۔ تاں آپ اتھوں جل کے چاہنے ہیں۔ چوری چپ کر کے۔ تساں کمنٹ کر والا اے نہ سی بھائی جان، آپ کے شیمپو، وہ فارچونر کا شیمپو اس نے اٹھا لیا تھا۔ مطلب مین روم تک۔ ایندے کم چیک کرو، اے شیمپو پئے ہوئے تھیا۔ اے ݙٹھا وے؟ فائنلی ویور، محنت کیتی میں، چیک کرو کیسی ہے۔ ہݨ گݙی ݙیکھو کیسی لک ݙیندی کھڑی ہے ماشاءاللہ۔ زنگ ݙیکھو، زنگ حالی کھڑا ہے۔ یعنی کہ انہیں ماڈی گارڈ جڑنا کلر کرواوݨے پوسن۔ چلو او خیر، سویرے پرسوں ویسوں یا سویرے ویسوں، اڄ تے شام تھئی کھڑی ہے۔ بسم اللہ۔ کیسا ہے ساؤنڈ؟ یار، اے ٹھڈی کھڑی ہے نا سویر دی، مسئلہ ہے کہ دھوتی کھڑا، اے دھوتی کھڑا میں اللہ دا بندہ۔ تساں کیڑے ویندے پئے ہو؟ بجلی دی تار، الیکٹریشن میں آں، بجلی دی تار تساں لیندے ہو۔ ویور، ابو تے میں کیتی وے ݙوہیں پیو پتر محنت، ݙیہدے ہیں کوئی چلا ہے یا کائنا۔ حال؟ چل ڳئی ہے؟ اتھ وݙی خیر ہووے۔ ماشاءاللہ، ایݙو گݙی ساݙی چیک کرو، فارچونر۔ ایندے تے پھل لڳے کھڑے ہن۔ اے ڳئی ہے برات چاوݨ نا کل۔ برات عمیر بھرا ڳیا، برات چا آیا۔ چس نہیں بݨ ڳئی ویور، چیک کرو کمرے دا ماحول ہے۔ ویری گڈ استاد جی۔ اے ویور سارے نے بہترین میں ماحول بݨایا ہوئے۔ ہر چیز ایندے تے اوکے آندی ہے، ہاں۔ بالکل اوکے۔ بھتریجا۔ جی چاچا۔ اڄ تیکوں نویں خوشخبری۔ آہا۔ تے تیرے واسطے گفٹ۔ نہ کر۔ صحیح ڳالھ ہے۔ حالانکہ چاچا توں بخار ݙے کے راضی کائنی میں۔ تے لیکن میں تیکوں زندگی وچ پہلی دفعہ ݙیندا پیاں۔ گفٹ؟ گفٹ۔ کتنے وڄے؟ اگر توں اذان ٹائم ساݙے کٹھے ڄلیں تاں۔ اذان ٹائم ڄلاں ولا گفٹ ملسی؟ گفٹ ملسی تے ول میں تاں کیا بات ہے۔ اگر اذان ٹائم نہ ڄلاں ولا؟ ول نہیں مل سڳدا۔ واہ تاں اوکھی ڳالھ ہے۔ اے قربانی ݙیوݨی پوسی، اذان ٹائم نماز پڑھ کے پل تے آ ونڄے۔ پل تے پیدل؟ ہاں، پیدل نا، اس گودا تے میں کٹھے ہوسوں۔ اچھا۔ ہاں، ابو ہی نال ویسی؟ ابو ساں نال ڄلسو؟ واقعی گفٹ ہے وچ منی شغل لڳا ٻیٹھے۔ گفٹ ہے، ݙسیسوں سویرے۔ اے تہاݙے واسطے ایجھی چیز ہوسی جیڑھی تساں بات تیݙے ویور جیڑھے نا یاد کریسن بھئی چاچے منیر گفٹ ݙتا ہے۔ ویور، ویسے میں نا شام کوں ویسے ولاگ بند کرانا پیام، لیکن اے کہ چاچے دی ڳالھ سݨ کے ہݨ میرا دل آ تے سمھاں ہی نہ۔ تاں ہے تاں ساݙا چاچا تے کنجوس ڳڑے دا ہی وے پیا۔ تاں آپاں اذان ٹائم دی انشاءاللہ تیاری رکھدے پئے ہیں۔ ابا تیکوں جیڑھا نا شادی جیڑھی تیں کیتی ہے، اوندا گفٹ میں ݙیوݨا، او تیکوں سویرے ݙیوݨا ہے۔ ہائے، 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 ہائے۔ اڳے کجھ میں سر ردھے رہے ہیں الیکشن اچ تے اٹھاں تے ایݙے آݙے پاسے ودے رہ ڳئے ہیں۔ ٹھیک ہے۔ میں رکھی رہیا تے رکھی رہیا، میں کہ بھتریجے کوں جیڑھا نا اینڈ تے۔ قریب ݙیوݨا ہے، اے سویرے تیکوں ݙیندا پیاں۔ ٹھیک تھی ڳیا۔ ویور، تساں ہی سارے انتظار رہو تے میں انتظار رہندا پیاں۔ بس ملدے پئے انشاءاللہ سویرے پورے کتنے وڄے؟ تقریباً اذان ٹائم۔ اذان کتنے وڄے آندے؟ ساݙے کنے نا؟ 5:30 آندی، 5:15۔ پورے 5 ول دا اندھارا ہوسی پیا۔ ہاں، 5، 5:15 اذان ہوسی، وہی نا، ایویں مل ویندن گفٹ۔ ہاں، اے تے رولݨا تاں پوندے کجھ۔ قربانی ݙیوݨی پوندی ہے ابا، قربانی۔ صاحب ذرا کچھ پانے کے لیے کچھ کھونا پڑتا ہے۔ انشاءاللہ پھر ملدے پئے اذان ٹائم۔ السلام علیکم، میݙا چاچا۔ او میݙا سوہݨا بھتریجا۔ ویور تہاکوں پتہ ہے، راہ چاچا نال وعدہ کیتا ہوئے۔ خیر، اساں اذان ٹائم the نہیں اپڑ سڳے۔ دھند ہئی، دھند پئی نہیں۔ دھند دی ول ݙٹھا وے، ایݙے ݙیکھو موسم سارا اے ݙیکھو خراب ہے پیا۔ سویر سویر نال ابو ہوݨی نا، میری دادی امی ہوݨ دے گھر ویندے پئے۔ اور سورج وی نکل چکا ہے، چاچو ڄلدے پئے۔ انشاءاللہ۔ تے ساݙا جیڑھا وعدہ ہئی نا، او تیکوں گفٹ جیڑھا ہے، ہݨ ڄلدے پئے۔ تے تہاکوں ݙیندے پئے تے موٹر سائیکل چلیسو تساں۔ اے تیکوں میں جیڑھا بندہ تیار کیتی کھڑا، ٹینشن نہ گھن۔ ویور بس ایویں 2 منٹ ڄلدے پئے۔ ویور ٹھڈ وݙی آوے پئی، سارے لتیں کمبݨ پئے ڳئے۔ چاچا، ایویں گرم گرم ترائے پلیٹاں بݨا چا ساݙے واسطے۔ ویور آ پہنچے ہیں جتھاں اساں اپݨے مقرر جگہ تے پہنچݨا ہوئے، تقریباً 2 کلومیٹر دا سفر ہی ہوئے پیا۔ پیراں دی حال ݙیکھو، پیر سارے فولی میں ٹھر ڳئے، مطلب ہک موٹر سائیکل دے سفر کیتے تھے نا، آ کے اساں ناشتہ کیتے، ناشتہ کرنا سے کیتا۔ چاچا جو ناشتہ، چاچا سلاد میݙی والی پلیٹ تے نہ پاویں اوکا۔ میکوں صرف چاول تے چھولے کھوا۔ پر اساں دا چاول کیتے بڑوا، سارے علاقے دے وچ اے ایسے چاول ہوندے۔ تہاݙے علاقے وچ کیوں ہوئے انہاں نے کمنٹ کر ݙسائے۔ خیر ہے، طبیعت بہت مہربانی سائیں، ترنڈی ݙیکھݨ بھرا دی۔ بھرا، تیرا تائیں سمن ٹھڈا تھی ڳیا سویر سویر نا۔ ایویں۔ او، کیا حال ہے نشاط صاحب، ٹھیک ہو؟ طبیعت؟ شکر ہے سائیں۔ او میرا بھرا، ٹھیک ہو؟ خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ بھائی جان، پہلے تاں مبارکاں ہوون، ترنڈی دیاں۔ خیریت نال لہہ ڳئی ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویور، اے تساں یا تاں گفٹ ݙیندے پئے ہاسے۔ نہ، میرا چاہ تھوڑا عبید اللہ لشاری دنیا۔ دنیا اوویں ڄاݨدی ہے تیکوں۔ اساں گفٹ حالی ݙے گھنوں، بعد دے تہاݙے نال ملدے ہیں۔ فی الحال تاں تہاکوں پتہ ہے اساں پسند کریسوں، گھنٹہ ݙیڈھ سارا اوویں لڳ ویݨے۔ ماشاءاللہ، بڑے سوہݨے سوہݨے اٹھ ہن پئے۔ ویور، جیڑھا تہاکوں گفٹ آکھ کے آیا سے، ماشاءاللہ جیڑھا سارا اینا سودا تھی ڳیا ہے۔ سودا اساں ویڈیو دے وچ شو کائنا کریسوں بھئی اساں جیڑھا مطلب قیمت ہے گھدا ہے۔ ماشاءاللہ اساں اٹھ کیڑھا گھدا ہے، او ہݨ سامݨے کڈھیندے پئے۔ تاں بھائی جان سارا سودا تھی ڳیا ہے۔ جی ہاں، ٹھیک ہے۔ اے تساں ساݙی قدر کیتی ہے۔ مہربانی، تساں ساݙے بھرا وے، چاچے نال ساݙے پراݨے تعلق ہن۔ جی ہاں، اے پیو ݙاݙے توں۔ ویور، اے جتھاں آئے کھڑے نا، اتھاں سمجھ گھنو ݙاݙے میرے نے ادھی زندگی گزار چھوڑی ہے، ٹھیک ہے۔ بالکل۔ کوئی فرق نہ ہے، بیدے خان تے ݙاݙے کریم بخش۔ جی ہاں، اے سارا ایویں سمجھ گھنو، ایویں آکھ سڳدے ہو کہ ݙوجھا سارا گھر ہی۔ ڈھیر ڈھیر تہاکوں مبارک، اللہ تعالیٰ تہاکوں کاروبار نصیب انج کرے۔ جی ہاں، اے تہاݙیاں محبتاں ہن تے ساری قدر۔ کل پاڑا کوئی فائدے دا پیا ہووے تاں سجاد دا۔ روہی توں جیڑھے ݙیہدے پئے ہو تاں او کمنٹ کر کے ݙسا ہے ذرا۔ چاچا، ٹھیک ہے پیا اٹھ۔ اے ویسے چاچے میں گفٹ ݙتا وے، اوریجنل ڳالھ ہے۔ اے گفٹ ہے، تھوڑا ݙتے میں۔ جی ہاں۔ تے اے ݙیکھ تھوڑا ٹھیک ہے۔ ماشاءاللہ، اے ہݨ تھوڑا ویور میں اگر سائزن میں کو سمجھ نہیں لڳدی یار ایندی۔ رئیس آلیا توݙا۔ چولستان دا ہی میں سمجھ ہک نمبر توݙا۔ چولستان دا انشاءاللہ نگ بݨیسوں۔ آپ ہی نال بندہ آیا۔ چولستان دا سینئر توݙا ہے۔ جی ہاں، جی ہاں، ماشاءاللہ واقعہ جی میں آہدے کھڑے نا واقعہ سینئر ہے پیا۔ تے باقی جیڑھے روہی توں ڄاݨدے ہو نا، کڈھݨ ݙے، توں تے میں، جے میں جیڑھا کم کریندا پیاں تیکوں آزاد کر چھوڑیساں۔ ہاں، ولا رولا بات پاتی کھڑے فائدہ کائنی۔ نہ، نہ، چھکو اپݨا کھرا۔ جی ہاں، جی ہاں۔ ولا واپسی آ چکیا سو، میں کہ واپسی والا کم نہ، ہݨ جیڑھا کریندے پئے مکاؤ۔ کڈھو، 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 کڈھو۔ تاں ویور ݙسائے تو گفٹ سارا کیسا لڳا، پیارا لڳا یا کائنا؟ آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے۔ آج جیندا رہسیں، جیندا رہسیں، جیندا رہسیں ویور۔ او، اے تاں ہول جے ٻاہندا پیا ہے۔ آئے ہائے ہائے، اے ٻاہݨا نہیں، ونڄݨا ہے۔ ٻاہݨ ݙے، ٻاہݨ ݙے، ٻاہݨ ݙے، ٻاہݨ ݙے۔ ٻاہݨ ݙے واں۔ تھوڑا صحیح کڈھݨ ݙے۔ ٹھیک ہے۔ چاچا، او سارے نال نہیں جلدا۔ با اینڈ چاتی ہو، ساکوں اینڈ سائیڈ ݙے ہوئی تے۔ بس چڑھے ویسوں، اتھاں گھروں آئیں لاسوں۔ میر اللہ مبارک علی رنگ دا ہے۔ کپاہ دے بوڑے نہیں۔ کپاہ دا بوڑے۔ ویور، تقریباً 4 کلومیٹر سفر کرݨ توں بعد چاچے منیر تے میں، اساں حالی سمجھ گھنو گھر کنے اساں آئے ودے ہیں 20 کلومیٹر دور تے اساں پیدل کرݨا ہے۔ اے ایکوں آہدن شوق۔ ایویں نا چاچا او؟ اے ایویں ڳالھ ہے، بڑی ڳالھ ہے۔ اے شوق ایویں نہیں پورے تھیندے، شوق دے پچھوں جیویں آہدے محنتاں کرݨیاں پئیاں۔ سردی دے وچ آئے، حالانکہ کتنا کورا آئی، دھند آئی۔ اوں ویلے سارے پیر تہاکوں ݙیسے کڑی کھائے میں ٹھڈے تھی ڳئے۔ ناشتہ اساں سویرے چاولاں نال ہاں، چاول چھولے نال آ کے کیتا کہیں پر شوق دی پاروں کیتا ہے۔ تے تساں چینل کوں سبسکرائب کرو ایں خوشی دے وچ، اتنا میں وݙا گفٹ تہاکوں ݙتا میں۔ فیس بک کوں فالو چا کرو، ٹک ٹاک کوں فالو چا کرو، کیونکہ انہاں تے ویڈیو ݙیہدے ہوندے ہو نا۔ اچھا ویور، تہاکوں اے اٹھ تاں میں ݙکھا ہی ݙتے تے قیمت جیڑھی ہے نا، فی الحال تہاکوں نہیں مل سڳدا۔ اساں ابو کوں جیڑھا سرپرائز گفٹ ݙیسوں نا، بھئی ابو اے تہاݙے واسطے اٹھ گھن آئے۔ ابو ایندی ساکوں قیمت ݙسیسی، اوں توں بعد میں جیڑھی تہاکوں قیمت ݙسیساں۔ ݙیہدے ہیں ابو جائزہ ابو دا چاہوں، ابو اٹھ رکھدا نا، ابو ساکوں ݙسیسی بھئی ایندی قیمت کیا ہے۔ بھئی چاچا ابو کنے پچھسوں پہلے، پہلے او قیمت نہیں ݙسݨی۔ ویور، اساں فائنلی آ پہنچے ہیں، اساں جنہاں دے گھر پہنچاوݨا نا، او تہاکوں پتہ ہے میری ویڈیو چ اڳے آندا ہوندا ہے، میرا یار ہے پیا، پراݨا یار ہے پیا۔ ہاں، ڈھیر ڈھیر ملیر مبارکاں۔ یار مبارکاں۔ ہاں ٹھریے۔ میرا ٻہوں ہاں ٹھر ڳیا۔ خوش تھی ڳئے؟ بالکل۔ اس ٹائم سارے علاقے دے وچ ناز کھڑے تیرے اٹھ دا ماشاءاللہ۔ ویور، اساں ایکوں اٹھ ݙتا وے۔ تے باقی مٹھائی؟ مٹھائی تاں دلوں کھوائے نا ہݨ۔ سویر دی رضوان دی حالت ݙیکھو، جتی دی، کپڑیاں دی۔ رضوان تہاکوں پتہ ہے شوقین بندہ ہی وے پیا، شوقین بندیاں دی میں قدر کرانا۔ اساں مٹھائی تیری کنے شامی آ کھاسوں۔ جی۔ ٹھیک تھی ڳیا، چاہ ہی آ پیسوں۔ ہاں، اے سمے ساری ادھاری رہ ڳئی۔ کوئی ٹینشن۔ اوکے تھی ڳیا۔ اقبال چنوٹی، یار اٹھ گھنی تاں میں کوئی مشورہ ہی ݙس چا، کیویں ہے پیا، ٹھیک ہے پیا، غلط ہے؟ نہیں، اٹھ ماشاءاللہ اچھا ہے۔ چنڳا ہے؟ بالکل۔ تیرے والے اٹھ کنے چنڳا ہے؟ نہیں، میرے والے کولوں چنڳا ہے۔ بس۔ تے thank کرنا پیساں اڄ دے ولاگ دا اینڈ۔ امید کرنا تہاکوں اڄ سارا ولاگ چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ اگر چنڳا لڳے ساں چینل کوں سبسکرائب تے دوستاں نال شیئر والا سمجھنا، تب تک کے لیے اللہ حافظ۔ چا منیر۔ سرپرائز گفٹ، تہاکوں گفٹ کیسا لڳا ساݙا؟ گفٹ بہت زور دا ہے۔ اوکے پیا۔ اڄ پہلی دفعہ اٹھ سوہݨا چݨیا وے۔ جی ہاں، اساں ویسے اپݨی سمجھ تے چݨے، مسئلہ اڳے تاں ابو تھا نال چݨن ویندا ہوندا نا۔ اپݨی سمجھ تے جلے ڳئے ہیں نا، تاں ابو آکھے بھئی ہݨ تساں خود وݙے تھی ڳئے، ہݨ خود ہی ٹریا کرو، تہاکوں آپ کوں تھوڑی تھوڑی سمجھ لڳے۔ ساری سمجھ آوے ابو ایہو کجھ، جے تہاکوں پسند آئی۔ سوہݨا اٹھ چݨیا وے۔ چلو ماشاءاللہ، ابو ہݨی وی چلو صاحب، میں تے خوش تھی ڳیا ہݨ صاحب، میں آپ ذہین تھی ڳیا، میکوں اڄ پتہ لڳے میں اڄ ذہین تھی ڳیا۔